الهوم ورك كان صفحة كام يا جماعة؟ 67. طيب راجع معايا كده، عندي هنا I am Tommy lives Jana cooks Joanna cooks Dax takes وهنا washes ضفنالها ES eats ولا eat صح برافو they يبقى eat Nina takes like drives want teaches study want زي ما هي هنا drive زي ما هي eat زي ما هي هنا snows هنا شباب does she work hard وهنا do they have dinner at night do Jill and Tom study at university do you do your homework every day does Joan watch TV after dinner does he wash the car at the weekend do her friends دي أخدت do do you do your friends بعد كده قال لي حط do أو does she حطينا does your friend does they do your parents do Bill does عشان مفرد where does what time do you does it why do قال لي هنا do you speak French قلنا yes I do no I don't does your father work قلنا yes he does oh no he doesn't Does your mother like chocolate? Yes, she does. No, she doesn't. Do you? قلنا يبقى yes, I do. Oh, no, I don't. بعديها do you تاني? Yes, I do. No, I don't. Does your best friend? قلنا الولاد هيقول yes, he does. والبنات yes, she does. Oh, no, he doesn't. No, she doesn't. Do you usually watch TV? Yes, I do. No, I don't. Does it? قلنا هتقول yes, it does. Oh, no, it doesn't. Do you? Yes, I do. No, I don't. Do you? Yes, I do. No, I don't. في الماضي بقى. قلنا go, الماضي. Went, visited, write, wrote, not play, قلنا يبقى didn't play, eat, ate, drink, drank, not watch, يبقى didn't watch, give, gave, walk, walked, Not go, if I didn't go. الجمل الصح هنا في الماضي أول واحدة عندي she read a book. وهنا they didn't sing a song. We did not speak Russian. هنا they didn't sing a song. وهنا We didn't speak Russian. وهنا, did you see her? Yes. When did Anne find the keys? هنا, the hotel room was very nice. Steven forget it or forgot. في الأسئلة هنا, why? Bravo. Why did Julia ask
questions. When did you watch the film? When did you watch the film? Did the cat run after the dog? When did Eric phone his friend? اتصل بصاحبه امتى؟ What did برافو what did he have for lunch? هنا بيقول لي اعمل نفي، يبقى هنا بيقول it rained yesterday، يبقى it برافو it didn't rain yesterday. We ran, يبقى we didn't run. We didn't run to the tree house. The parents were in the restaurant. The parents weren't, were بنفيها weren't. اللي عملها didn't يخليها weren't. The parents weren't in the restaurant. احنا قلنا was و were بنفيهم ب wasn't و weren't. Andrew didn't invite his friends يعني ما عزمش صحابه. Lee didn't draw a picture. اكتب بقى معايا دول كده في ورقة كده. الأول حاجة عايز أقولها النهاردة يا شباب، أي فعل يا جماعة في الإنجليش ليه ثلاث تصريفات، ليه كم تصريف؟ ثلاث تصريفات. الفعل ليه كم تصريف؟ ثلاث تصريفات. أول واحد المصدر، أول واحد، والثاني ماضي بسيط، والثاني والثالث اسمه التصريف الثالث، التصريف الثالث أو past participle. هنحفظ بقى شوية أفعال كده بالثلاث تصريفات. مثلا عندي go يذهب، الماضي went، والتصريف بتاع الثالث بتاع اسمه gone. buy يشتري، bought bought، buy bought bought. يبيع sell، sold sold. يأكل eat ate eaten، eat ate eaten. يشرب drink drank drunk. go went gone. buy bought bought. sell sold sold. eat ate eaten. drink drank drunk. يبقى الفعل ليه كام تصريف؟ ثلاث تصريفات. اول واحد المصدر، الثاني ماضي، الثالث اسمه past participle او بنقول عليه بي بي اللي هو التصريف الثالث. ناخد كمان سي سو سين. سي يعني يرى، سو سين. listen listened listened. يستمع
ميت يعني يقابل، ميت مات مات، ميت مات مات. دو did done، دو did done، دو يعني يفعل. visit visited visited. hear heard heard. visit يزور، و hear يسمع. طب نقول live يعيش، lived lived. finish ينهي، finished finished. read read read، مع انها نفس الحروف بس في الماضي وفي التصريف الثالث بننطقها read. read read read. say said said. verb to be اللي هو am is are، الماضي was were، تصريف الثالث اسمه been، زي ما انا كاتبهم كده. miss missed missed. miss يعني فوت او يفتقد، صح. take ياخذ، took taken. هات لي 73 73 بقى. هنتكلم النهارده عن زمن present perfect المضارع التام. present perfect المضارع التام. احنا لسه قايلين دلوقتي ان الفعل ليه كام تصريف؟ ثلاث تصريفات. النهارده هنشتغل على التصريف الثالث، هنشتغل على التصريف الثالث اسمه ايه؟ past participle. past participle past participle. وبيديني امثله اهو. play played played. buy bought bought. go went gone. show showed shown او showed. بص بقى يا عم الناس، انا دلوقتي عايز اعرف البريزنت بيرفكت المضارع التام ده بيتكون من ايه وايه. انا الاول هفكرك بهاف وهاز. هنقول كده، نحط حرف الاس. مين بيحب الاس؟ هي شي هي شي ات والمفرد دول بيحبوا الاس. هي شي ات والمفرد دول بيحبوا الاس. طب مين اللي ما بيحبوش الاس؟ اي وي يو ذي والجم. مش بيحبوا الاس، بيحبوا المصدر بس. اي وي يو ذي والجم. مش بيحبوا الاس، بيحبوا المصدر بس. يبقى انا اقول تاني، هي شي ات والمفرد دول بيحبوا الاس. هي شي ات والمفرد دول بيحبوا الاس. طب اي وي يو ذي والجم مش بيحبوا الاس، بيحبوا المصدر بس. يعني مين فيهم اللي هياخد هاز؟ هي شي ات والمفرد دول كده هياخدوا مين؟ هاز. طب اي وي يو ذي والبلورال نون الجمع دول هياخدوا هاف، هياخدوا هاف. جميل جدا. اول مره بقى نتعرض ان احنا اول ما تشوف هاف او هاز هتحط بعدها التصريف الثالث للفعل. يعني الجمله بتاعتي هتبقى عامله كده، لو عايز اقول انا لعبت كوره هقول اي هاف بلايد، ولا
play ولا plays ولا playing football played. ليه بقى؟ لأن هنا في have، وإحنا اتفقنا أول ما تشوف have أو has هتختار التصريف الثالث للفعل. طب لو قلنا he has takes took taken a taxi taken، ناخد مين؟ taken. طب ليه؟ لان في has واحنا اتفقنا have وhas ناخد بعدهم التصريف الثالث للفعل. برافو، جميل. بص اهو بيديني امثله، يقول لي I have played football with my friends. have جه بعدها التصريف الثالث played. have fixed their car، يعني هم صلحوا عربيه. she has eaten، هم اكلوا 3 bananas. انت كنت بتسألني بقى امتى بنستخدم المضارع التام؟ لما نيجي نتكلم عن حاجه بدأت في الماضي ولسه لحد دلوقتي مستمره. يعني ايه؟ لما يقول لي she has worked in the bank for 5 years، يعني هي بدأت شغل في البنك ده من 5 سنين وما زالت لسه شغاله، يبقى الحدث حصل من زمان ولسه لحد دلوقتي شغال. طيب ايه كمان نستخدم فيه present perfect مضارع تام؟ لما نشير الى فتره زمنيه لم تنتهي بعد. it has rained a lot this year، يعني السنه دي الدنيا مطرت كتير، السنه دي لسه ما خلصتش، يعني لسه في تاني. لما برضو نتكلم عن افعال متكرره، عدد مرات حدوث الفعل بين الماضي والحاضر، يعني لما اقول 5 مرات، 5 مرات يعني 5 times، تيجي نقولهم من اول مره واحده. مره يعني ايه؟ once، مرتين twice، 3 مرات. بص الكلمه دي thrice، يبقى once يعني مره، twice مرتين، thrice 3 مرات. طب 4 مرات 4 times، 5 مرات 5 times، 6 times، وهكذا بقى. once twice thrice. I قال هنا they have seen. شفت اصلا الفعل عندي اسمه ايه؟ see، والماضي saw، والتصريف الثالث seen. I have just eaten، لما تيجي تتكلم عن حاجه لسه حاصله من شويه صغيرين. I have just eaten، يعني انا لسه واكل. She has studied Japanese, Russian and English، هي درست ياباني وروسي وانجليزي. لما يكون هنا امتى حصل ده؟ هو بيقول هي درست ياباني وروسي وانجليزي، هل هو قال لي امتى؟ لا، لما يقول لك حاجه حصلت في الماضي وما يقولش امتى يبقى ده مضارع تام. النفي بتاعه جميل جدا، مش احنا قلنا في هاف وهاز؟ النفي بتاعها هافنت وهازنت، هافنت وهازنت. اهو لا خالص، haven't وتصريف تالت، hasn't وتصريف تالت. سؤالك جميل. او بص I haven't ايه؟ play ولا played؟ played، عشان have was او haven't و hasn't تصريف تالت. they haven't fixed، she hasn't eaten. طب هنعمل جمل كده وعايزين ننفيها. لو قلت they have driven a car، they have driven a car، يعني هم سوقوا عربية، يبقى ننفي ازاي؟ بس كل اللي هعمله have هخليها ايه؟ happen. they haven't driven a car. حلو. طب لو قلت he has eaten sushi، هو اكل سوشي، يبقى هذا خليها ايه؟ hasn't، he hasn't eaten sushi. شفت النفي بتاعها جميل جدا. طب بص بقى السؤال بقى، السؤال
أول حاجة في السؤال هناخد هاف يو، هاف يو، وقلنا برضو طالما في هاف أو هاز لازم تصريف تالي. هاف يو فينيشد كوكينج؟ واحد بيسأل مامته بيقول لها هل خلصت الأكل؟ خلصت الطبخ؟ هاف يو فينيشد كوكينج؟ بص الجواب تقول إيه؟ يس أي هاف أو نو أي هافنت. يس أي هاف أو نو أي هافنت. ولو كانت يو بمعنى أنتم هقول له يس وي هاف أو نو وي هافنت. أدي هاف يو. طب تعالى نروح لهاف ذي. أحلى حاجة بقى في اللي جاي كله إن أنت هتعمل يس ومقص، نو ومقص. يعني مثلا هاف ذي كوكت بريكفاست؟ يبقى هقول ايه؟ برافو. يس ذي هاف او نو ذي هافنت. يس ذي هاف او نو ذي هافنت. طب بص لو كانت هاز، هاز شي بوت on makeup. طريقتنا بقى الظريفة yes ونعمل كده، يبقى yes she has أو no she hasn't. طيب لو كانت has he، has he ridden a bike؟ هل هو ركب عجلة؟ بص هاز وهاف لازم يجي معاهم تصريف تالت اهو. يركب يعني رايت، الماضي رود، التصريف التالت ريدن. بوت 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 بوت. هاز هي دريفن ا بايك؟ يبقى نقول يس ايه؟ يس هي هاز او نو هي هازنت. هنا بقى بيجيب لي هاف وهاز بعد اداه الاستفهام. هاز علشان سامي مفرد، هي شي ات والمفرد بياخدوا هاز. وات هاز سامي ستاديد؟ يبقى نبدل دول ونقول سامي هاز ستاديد انجلش. وير هاف يو بلايد؟ لعبت فين؟ اي هاف بلايد ان ذا ستاديوم، لعبت في الاستاد. هاو هاف ذي جون شوبينج؟ بص جون دي تصريف ثالث. ذي هاف جون شوبينج باي كار. احنا خدنا في الماضي مثلا yesterday و last و ago. طب هنا بقى المضارع التام، الكلمات بتاعته ايه اللي بتدل عليه؟ اول كلمة اسمها since، اسمها ايه؟ since يعني منذ. he has lived، المفروض هنا in، زود كلمة in. he has lived in Cairo since 2001، هو عاش في القاهرة منذ سنة 2001. كلمة for يعني لمدة. He has lived in Cairo for 10 years. اكتب in. كلمة lately يعني مؤخرا. I haven't seen her lately. أنا ما شفتهاش مؤخرا. Recently. I have seen him recently. Already يعني بالفعل. Already. She has already had lunch. هي بالفعل تناولت الغداء. كلمة just، she has just arrived at school، هي لسه واصلة المدرسة للتو حالا. كلمة yet، they haven't arrived yet، يعني هم ما وصلوش لحد دلوقتي. So far everything is going well، كل حاجة ماشية كويس. We haven't had any problems so far، ما حصلناش أي مشاكل لحد دلوقتي. Up till now we have met a lot of girls. Up till now قابلنا بنات كتير لحد دلوقتي. Ever، have you ever، السؤال ده بيجي كتير. Ever دي بتيجي في السؤال. Have you ever seen a lion؟ هل سبق لك ان انت شفت اسد؟ Never في النفي. I have never seen a lion، انا عمري ما شفت اسد. طيب
دلوقتي بقى بيقول لي حط انت مضارع تام، اي هتاخد هاف ولا هاز؟ تعالى نمشي بالدور بقى، يلا اي هتاخد هاف ولا هاز؟ هاف، والتصريف الثالث من دو اسمه دان، يبقى اي هاف دان ماي هوم ورك. اكتب بقى، هي هتاخد هاف ولا هاز؟ برافو، هاز، والتصريف الثالث ايتن. يلا يا شيان، go went gone، go went gone، يبقى they have gone. she has been، برافو عليك، she has been busy. ويا ادهم هتاخد have ولا has؟ have. we have seen. قول يا نجم، احمد مفرد ياخد هاف ولا هاز؟ هاز، احمد هاز لوست، التصريف الثالث من لوز يعني لوست، احمد هاز لوست. they have lived، برافو، have lived، ممتاز. اه يا نجمة هتاخد have ولا has؟ have، has دي مع هي شي it والمفرد اللي بيحبوا الاس، اي هتاخد have، وبعدين التصريف الثالث هنا اسمه known، I have known her since we were kids، انا عارفاها من واحنا صغيرين. اسمك ايه؟ فاطمة مفرد تاخد هاف ولا هاز؟ هاز، وقلنا جودي اسمها في التصريف الثالث جون. يا فريدة وي هاف، برافو، والتصريف الثالث ميست، وي هاف ميست ذا ترين، احنا فاتنا القطر. يلا جميل، شي هاف ولا هاز؟ هاز، برافو، has cooked. أحمد I have، والتصريف الثالث met، I have met him once، أنا قابلته مرة واحدة. we هتاخد have ولا has؟ have، برافو، we have tried، إحنا حاولنا، جربنا السكوبا دايفنج، الغطس. اعمل دول وانا هبص عليهم، وعايز نفي يعني عايز هافنت او هازنت، وانا هكتب لك انا التصريف الثالث، بس انت انفي بهافنت او هازنت لوحدك. بين وايتن وسين وفيزيتد وبلايد وتولد، seen، heard، lived، finished، met. يعني انت هتعمل ايه سعادتك؟ اه هتشوف، هتخليها اي بتاخد هاف، تبقى تخليها هافنت، وعندك الفعل اهو بين، تروح حاطته لي هنا. هي بتاخد هاز تبقى هازنت، وبعدين اخد التاني ده ايتن. طيب بصوا يا أصدقاء، هنروح بقى لهنا، عايزك تعمل سؤال. بص يا عم الناس، أسهل ما يكون، حط هاف أو هاز على حسب ده. يو دي بتاخد هاف ولا هاز؟ هاف، يبقى هاف يو، وحط ده في التصريف الثالث، هاف يو ريد، هاف يو ريد، لأنه في التصريف الثالث اسمه ريد. وهنا ها من يقول؟ has he met. خلي بالك بس من وي واي بيتحولوا ليو، عشان في ناس كتير غلطوا فيه. هتقولي ايه؟ برافو، have you seen. وهنا have they been. ها وهنا has
قول اللي بعديها معلش. ها شي ميست، احنا قلنا اي تتحول لايه؟ ليو، يبقى هاف يو مات. ها مين عايز يقول؟ يا قول يا فريد. they هتقولي ايه؟ have they taken. برافو فريد. where have you been؟ what have you done؟ how long has he worked؟ how many books have you read؟ اخو المضارع التام الماضي التام، بس احنا كنا في المضارع التام بنقول هاف وهاز، مش كده؟ مجموعه بيحبوا هاف ومجموعه بيحبوا هاز. احلى حاجه بقى في الماضي التام ان فيها كلمه واحده بس، كلمه ايه؟ هاز، وكله بيحبها. اي وي شي هي، مفيش حد ما بيحبش هاد. وبرده هاد عايزه تصريف ثالث، باست بارتيسيبل. هاد برده عايزه ايه؟ تصريف ثالث. طيب احنا هناخد النهارده بقى ايه شويه محادثات لطيفه بسيطه خفيفه كده علشان نعرف ايه نتكلم شويه. هات صفحه 40 بيج 40، صفحه 40 كده. هقرا لكم كده شويه حاجات نتدرب فيها برضو على الريدنج شويه. احنا طبعا اند دي بنشيل الدي، فهنقول May and Jam went to the lake. May and Jam went to the lake. ما نقولش went to، هنقول ايه؟ went to the lake. May and Jam went to the lake. Jake opened the gate. Jake opened the gate. Dana's. احنا ال H بتاعت have و has دي ما بتقراهاش، بص ركز هنا، فتقول Dana's. Dana's a pail and two nails. Dan has a pail and two nails. يلا بقى نطلع شوية فلوس بقى. اللي يعرف كلمة pail هياخد 20 pounds. يقشر يعني peel. pail. طيب نحط 10 جنيه على نيلز. اهو مين اول واحده؟ جايان. جايان كسبت نيلز يعني اظافر. طب بيل بقى ام 20 دي لا فكره والله، بس لا اظافر. برافو جايان، هير يو ار. بص يا حب، بص البيل ده عامل ازاي؟ شوف بيل يعني ايه؟ جردل. mother baked mocha cake. mother baked mocha cake. ال CH المره دي ال H silent، فنقول mocha cake. mother baked mocha cake. one day Ray got a mail. one day Ray got a mail. ليه بقول gotta؟ علشان التي قبلها متحرك وقبلها متحرك between two vowels، يبقى اقول Ray got a mail. اقرا كده Ray got a mail. one day Ray got a mail. Jane passed the paper. Jane passed the paper. mom pays her. pays her. ال H بتاعت her و his بنشيلها، فتقول mom pays her bills. mom pays her bills يعني ايه bills؟ ten pounds. طب هي لها معنيين، اي واحد يقول اي معنى فيهم عادي. لا bell يعني جرس بالاي، ماشي فكر. bill بقى او بيلز، لو فكرت في كلمة باي، مع انت عارف باي يعني ايه صح؟ يدفع. طب المعنى الثاني، عارف الدواء بس مش الشرب اللي هو الاقراص، اقراص الدواء اسمها ايه؟
لا بس بالبي بقى، بيلز التاني. طيب نكمل. One day Ray got a mail. Jane passed the paper. Mom pays her bills. I wake up early. هقرأ على بعضها مرة كده. May and Jam went to the lake. Jake opened the gate. Dana's a pail and two nails. Mother bakes mocha cake. One day, Ray got a mail. Jane passed the paper. Mom pays her bills. I wake up early. In short and long vowel sentences, هنا بيقول he can. دايما ما تقولش can، تقول ايه؟ he can. He can make a hat with coal and foam. Coal يعني ايه؟ لا coal انتوا خدتوها. فوم اللي هي الرغوة، عارفين الفوم؟ فحم. Steve and Pete will not eat red meat. Steve and Pete will not eat red meat. The dime is mine, but the tie is not mine. The dime is mine, but the tie is not mine. Jed cut the cake and ate a big bite. Bite يعني ايه بقى؟ ماشي. طب بايت لو فعل. بايت لو فعل ب20. سهل. ها. تلميح ايه اكتر من كده يعني؟ اقعد مفيش حد قال حاجه، عمال وانتم مفكريني بفكر انا عمال. ماشي. طيب لسه فيه، لسه فيه. يلا هنقرا دول. He can make a hat with coal and foam. Steve and Pete will not eat red meat. The dime is mine, but the tie is not mine. Jed cut the cake and ate a big bite. هنا ate a big bite يعني أكل قطمة كبيرة. كلمة bite هنا يعني قطمة. Meg is cute, but she's very rude. يعني إيه rude؟ يعني مش مؤدب، وقح. rude يعني وقح. Dale bet Joan that it will rain in 5 weeks. Dale bet Joan. يعني ايه bet؟ فاضل حرفين اهو، ده وده. ب50. 50. Dale bet John that it will rain in 5 weeks. ديل ده اسم واحد وجون اسم واحد. خلاص خلاص كتبت يبقى غلط. يراهن، بات يعني يراهن. ديل بات جون ذات ات ويل رين ان 5 ويكس. بيراهنوا بعض ان الدنيا هتمطر في خلال 5 اسابيع. لسه في هنا بيقول لك اي. هل اي وعايز فيرب تو بي؟ فيرب تو بي يعني ايه؟ ام از. طيب اي ايه؟ ام. يلا بينا تفضل، هنمشي بالدور بقى. تومي ليف. تومي مفرد، يبقى ليف دي نعمل فيها ايه؟ ليفز. يس هي شي ات والمفرد يبقى نحط الاس.
يبقى تومي ليفز. اللي بعده، ها يلا بينا. جوانا اسم مفرد بنت، احنا قلنا هي شي اتو المفرد هنحط ايه؟ اس. يبقى جوانا ايه؟ كوكس. داكس ده اسم ولد، يلا بينا. داكس ولد مفرد، يبقى المفرد نعمل ايه بعده؟ اس للفعل. يبقى وان داكس takes a shower، لما الولد داكس ده ياخد دش، هي اللي جنبه واش، دي هتبقى ايه؟ هي شي ات والمفرد فعل بعدهم لازم نضيف له اس. طب واش دي هنضيف لها اس، امال ايه؟ ايه برافو، واشز اي اس، قلنا اللي اخره اس اتش بنضيف له اي اس. يلا بينا. They eat، هل eat دي هتتغير ولا هتفضل زي ما هي؟ تتغير تبقى ايه؟ لا مش هتتغير. مش احنا قلنا احنا مضارع بسيط دلوقتي صح؟ I, we, you, they والجنب فعل في الماضي. He, she, it والمفرد فعل اخره اس. يبقى they هنغير؟ لا، يبقى they eat زي ما هي. نينا مفرد بنت اسمها نينا. Yes، يبقى takes. I يا رودي like، I we you they والجم مش بيحبوا الاس، عايزين المصدر بس. I like زي ما هي. He drive ولا نغير؟ drives بطء الجميل. He drives. بص ال dr بنطقها كده درايف، ما نقولش درايف، اسمها ايه؟ درايف. قول زي كده درايف. درايف. درينك. درو. ما نقولش بقى درينك ودرو، لا ده عربي ده. درينك. درو. الفستان اسمه دريس. او النبي ده انت الدريس بتاعك حلوه قوي. دريس ايه يا ولية؟ اسمها ايه؟ دريس. يس. يلا بينا هنين هان. برافو عليكي، عشان اي وي يو زي والجمع مصدر. مستر اندرسون اللي لابسه ريد سكارف اسمك ايه؟ عائشة. انت ممتازه عائشة. مستر اندرسون نعمل ايه؟ تيتشز. تمام، هنضيف لها ايه بقى؟ اس ولا اي اس؟ بص كده على السي اتش. اي اس، لان احنا قلنا اس وسي اتش، اس اتش وسي اتش بنضيف اي اس. هي تيتشز كيمستري، يعني هو بيدرس كيمياء. يلا ستادي بعد داي هتتغير ولا تفضل؟ برافو. اسمك ايه؟ حسناء. برافو يا حسناء. وانت هتبقى ايه؟ وانت ولا تتغير؟ تتغير مع اي. طب احنا بنحط اس للفعل لما يجي قبله ايه؟ بص يا جماعه انا هقول مره واحده بس كمان. بص بص اللعبه، الله العظيم انا بديها الاولى ابتدائي، اقسم بالله اولى ابتدائي بياخدوها دلوقتي المنهج الجديد. بص بنحط حرف الاس كده اهو، واقول لهم ايه؟ هي شي ات والمفرد دول بيحبوا الاس. هي شي ات والمفرد دول بيحبوا الاس، يبقى الفعل وراه اخره حرف الاس. هي شي ات والمفرد دول بيحبوا الاس، يبقى الفعل وراه اخره حرف الاس. طب بص الخمسه اللي بره القلب، اي وي يو ذي والجم، بنقول اي وي يو ذي والجم مش بيحبوا الاس، عايزين المصدر بس. اي وي يو ذي والجم مش بيحبوا الاس، عايزين المصدر بس. يبقى اي الفعل معاه لازم يفضل ايه؟ في المصدر زي ما هو. يبقى اسمها اي وانت. اي وانت يعني انا اريد. هنا حبه. سما ان رانا مفرد ولا جمع يا نجيب؟ يبقى
I, we, you, they والجمع مش بيحبوا الاس، عايزين المصدر بس. بودي وي يا بودي. حلو، زي ما هي اسد منا. ات سنو سنوز برافو، هي شي ات والمفرد دول بيحبوا الاس او سنوز يعني بتشتي تلج. بص بقى حبه هنا، هنسأل بدو او داس، نسأل بايه؟ حلو، دو مع اي وي يو دي والجمع، داس اللي فيها الاس مع هي شي ات. طيب بص يو، رحنا قايلين دو يو، طب شي بقى مين اللي جنب منا؟ واتس يور نيم؟ منا برضو؟ اوكي، يبقى هنقول ايه؟ دو ولا داز؟ داز، وهكمل دي كلها زي ما هي. داز شي ورك هارد؟ هل هي بتعمل بجد؟ داز شي ورك هارد؟ داز شي ورك هارد؟ أسيل هاني، ذي هتبقى دو ولا داز؟ دو، برافو. يبقى كل اللي هنعمله نحط دو ونكمل ونحط عن في الليست. Do they have dinner at night? اللي ورا من جيل اند توم دول جمع، يبقى نحط دو ولا داز؟ برافو، يبقى نقول دو جيل اند توم ستادي ات يونيفرستي. هل هما بيدرسوا في الجامعه؟ ستادي ات يونيفرستي، الجامعه. يلا باش، يو هتاخد دو ولا داز؟ دو، فنقول دو يو دو يور هوم ورك افري داي. يلا حبيبي احمد، صح؟ يا ده انا اسف. ماشي، جون مفرد يبقى دو ولا داز؟ برافو، هي شي ات والمفرد بيحبوا الاس يبقى داز. جون واتش تي في افتر دينر، ونحط علامه الاستفهام الكويشن مارك. واش هو هي؟ برافو، داز هي واش ذا كار ات ذا ويكند. دول واجب، وهنا برضو عايزك تحط دو او داز واجب. هنا نجم النجوم بقى عايزك تجاوب، بيقول لك دو يو، يبقى يس اي دو او نو اي دونت. مطلوب منك تجاوب مره بدو وأب يس ومره بنو، تبقى داز يور فادر ورك. هنجاوبها ازاي دي؟ ها داز يور فادر، يبقى نقول يس ايه؟ لا بص، يور فادر ده ما، طب يور فادر نحط مكانه ضمير ايه؟ ده مذكر، يبقى كانه هي، يبقى كانها داز ايه؟ داز هي، يبقى تقول يس هي داز او نو هي دازنت. يبقى لما يجي لي اسم يور فادر كانه هي، طب يور ماذر شي اللي بعدها على طول اهي، يبقى نبدلها كانها ايه؟ شي. عادي، بس الافضل نستخدم الضمير، تمام؟ هو يعني ما نقولكش غلط، بس الافضل ان دي استخدامها قليل قوي. يس شي داز او نو شي دازنت. لما تستخدم الضمير يعرف ان انت فاهم على طول. بص، your best friend على حسب بقى، لو انت ولد البست فريند بتاعك هيبقى هي، لو انت بنت البست فريند هتبقى شي. يبقى الولاد هيقولوا يس هي داز،
ونو هي دازنت، والبنات هيقولوا يس شي داز او نو شي داز، الا لو كان البيست فريند بتاعتك عندك واحده بقى، دي تبقى نصيب. الباقيين هوم ورك، يبقى عرفت هنا عايز يس او نو الاثنين مع بعض. هنروح لمين بقى؟ للماضي البسيط. شوف يا سعاده الباشا، انا عايز اعمل فعل ماضي دلوقتي، ماضي بسيط، هروح عامل خمس صوابع، عارفاهم؟ اهو اول صباع حط عليه اي دي، حط عليه ايه؟ يغسل، يعني ايه؟ واش، يسمع، ليسن، يطبخ، كوك. طب انا عايز اعمل ماضي اضيف ايه؟ اي دي، واشت، ليسن، كوكت. ادي اول طريقه عشان اعمل ماضي. الثانيه هضيف دي بس، بس بشرطين، لازم الفعل يكون منتظم واخره اي. يعني ايه منتظم واخره اي؟ منتظم يعني مش شاذ. بص بقى، الشاذ ده هنرميه لوحده، اللي هو جو، وينت، ميك، ميد. بص على ميك دي اخرها اي، نحط لها دي؟ لا، ده مش منتظم. امال مين المنتظم اللي اخره ايه؟ يوز، يستخدم، بيك، يخبز، اكسرسايز، يتدرب. يلا بينا نعمل ماضي يوز، هتبقى يوزد، بيك هتبقى بيكت، اكسرسايز، اكسرسايز. يبقى ضفنا دي بس. في الثالثه هضيف اي اي دي، اي اي دي، بس بثلاث شروط على قد الحروف اهو. منتظم اخره واي، الواي قبلها ساكن، لسه واخدين زيها في المضارع البسيط، كراي، كاري، ستادي. هناك كنا بنشيل الواي ونحط اي اي اس، لكن هنا هنشيل الواي ونحط اي اي دي، اي اي دي، رايت، كاريد، ستاديد. هنا بقى سي في سي، يعني ايه سي في سي؟ ساكن متحرك ساكن. حلو، بص كده، ستوب، ويقطع يعني شاب، لا رن، هنا مع الشاذ الماضي ران، دي سي في سي، بس فين؟ في الايه؟ في الاي ان جي، كنا بنعمل لها دبل ان كده، راني. حلو، لكن هنا بقى بنضعف الاخير ونحط اي دي، ستوبت، شوبت. يبقى انا بص عملت لك كل انواع الماضي قدام عينك على الخمس صواب، مره اضيف اي دي، مره دي بس، مره اي اي دي، مره دبل في الحرف الاخير، والاخير ده بنحفظه اللي هو الماضي الايه؟ الشاذ. تعال بقى نقول يذهب، يعني go. حلو، يشتري buy، يشرب drink، يطبخ cook، يلعب play، يشاهد watch. يلا باشا نعمل الماضي بتاعهم والنفس. ها go الماضي بتاعها ايه؟ went، buy بوت، درينك درانك، كوك كوكت، بلاي بلايد، واتش واتشت. هنعمل النفي بقى، بص النفي، وانت النفي بتاعها didn't، بس نرجع ورا خالص، didn't ايه؟ didn't go. طب بوت النفي بتاعها ايه؟ didn't buy. طب drank، didn't drink، didn't drink، cooked، didn't cook، played، didn't play، watched، didn't watch. يبقى عرفت بعمل نفي ازاي في الماضي؟ حلو. طب لو الماضي كان was أو where، النفي بتاعه wasn't، weren't، wasn't، weren't، verb to be مختلف عن الأفعال التالية.
بص السؤال بتاع الماضي بقى. Yes, he went to Cairo. No, she didn't marry. لا هي ما اتجوزتش. No, she didn't marry. يلا نعمل سؤال. مين اللي يعمل؟ اس عائشة. برافو. ديت عائشة جابت ديت دي منين؟ راحت لده سألته، قالت له انت مصدر، لو انت مصدر هنحط دو، لو اخرك اس هنحط داز، لو انت ماضي نحط ديت. يبقى احنا بنروح لما نلاقي يس او نو يا جماعه، او اي يس او نو في حياتك تقابلها تروح سايبهم ورايح للفعل، تقول له انت ايه مصدر، يبقى نسأل بمين؟ دو. طب انت اخرك اس يبقى نسأل بداز. طب انت ماضي يبقى نسأل بديت. برافو عائش. يبقى ديت هي ايه؟ جو. ايوه كده، عشان ديت لازم نرجع للايه؟ للمصدر. يبقى ديت هي جو تو كايرو. هنا هو جايبها لي اصلا اهو ديت، يبقى انا هروح اسأل بيها ديت شي ماري. بص يا حبه، يس وي كوكت لانش، يس شي هيلبس ذا بور، يس اي هيلب ذا بور. ثلاث أسئلة مختلفة عن بعضها. قول يا منى. والواحدة قالت ديد عشان ده ماضي، بس وي بتتحول ليو زي اي كده. Did you cook? برافو. لانش. برافو. لقيت الفعل في اس راحت قايله does she help the poor. هل هي بتساعد الفقراء؟ انا عايز حد من هنا، الناس نايمه هنا ليه؟ help يا جماعه فعل في المصدر، يبقى نسال بمين؟ ايوه كده do، واي هتبقى you. انتوا خايفين ليه؟ do you help the poor. الموضوع انتهى، احنا فهمناها، قلنا خلاص اللعبه انتهت. طالما ماضي يبقى did، طالما مصدر يبقى دو، مصدر يبقى دو، هنا ده اخره اس يبقى داز، مصدر يبقى دو. يلا نحل على الماضي كده. بص يا عم الناس، عايزك تعمل الماضي هنا اهو، صفحة كاش 71 71، يعني فيزيت في الماضي هتبقى ايه؟ فيزيت دي هتبقى ايه في الماضي؟ فيزيتد. رايت. مين اللي عارف الماضي بتاع رايت؟ روت. روت ايوه كده. هنا بيقول لي not play، يعني عايز نفي. هو النفي اسمه ايه في الماضي؟ didn't play. didn't play طالما قال لي not يبقى عايز didn't والمصدر. رضوى eat الماضي بتاعها ايه؟ ate. مين بعدك؟ يلا هنا drink drank. ايوه هنا بيقول لك not watch يبقى عايز ايه؟ didn't watch.
هنا بيقول give. Yeah. لا استنى بالدور بقى. give give يعني يعطي، الماضي بتاعها ايه؟ مش جيفت، ده فعل غير منتظم. مين اللي عارفه هنا؟ قول انا جيف. جايب، يس جايب، نشيل الاي ونحط اي، جايب اعطى. واك يا اياد الماضي ايه؟ واك يعني يمشي، الماضي نحط لها ايه؟ اي دي تبقى واكت. طب نوت جو، احنا قلنا نوت يعني عايز مين؟ didn't، وديدنت يبقى المصدر، يبقى didn't go. هنا يا باشا بقى عايز ايه هنا عشان ده هيبقى واجب. بيقول لك انهي الجملة الصح اللي في الماضي. يا شباب الفعل ده اسمه ايه؟ read. يعني ايه read؟ يقرأ. بص الماضي بتاعه اسمه ايه؟ read. اسمه ايه؟ مع انه نفس الحروف بس اسمه read. فين الجملة اللي في الماضي دي؟ she reads، اخرها اس يبقى ده مضارع بسيط. has read، لا يبقى she ايه؟ read a book، يعني هي قرأت كتاب. she read a book. فين النفي الصح في الثلاث جمل دول بتوع الماضي؟ بس ها didn't اهي، يبقى بي. الباقيين واجب بقى، هيقول لك اختار الجملة اللي في الماضي. عايز ايه هو هنا بقى؟ بيقول لك اعمل سؤال. طالما عايز سؤال الماضي بتحط فيه ايه بعد أداة الاستفهام؟ did. يبقى هتقول why did Julia ask a question. شيل 2 دي خالص. Why did Julia ask a question؟ طب هنا هنقول وين ايه؟ لازم بعد أداة الاستفهام فعل مساعد يبقى وين؟ did you watch the film. طالما مش جايب أداة استفهام يبقى تسأل بديت. Did the cat run after the dog؟ هل القطة جريت ورا الكلب؟ Did the cat run after the dog؟ دول اعملهم هوم ورك. Listen بقى اسمعني، أنا قلت المرة اللي فاتت نيويورك سيتي is one of the most recognized cities in the world. It held the record for largest city for many years. However, now Tokyo holds that record. New York City is made up of 5 main areas. These areas are called boroughs. They include Manhattan, Staten Island, the Bronx, Queens, and Brooklyn. These boroughs weren't always a part of New York City, as you will see. The city was first founded in the year 1624. It was called New Amsterdam. The Dutch people bought the land from a native tribe. This piece of land was a small island that is part of Manhattan today. In the 1660s, the British seized the land from the Dutch. This means they took over the city. They changed the name to New York. هناخد بقى من أول هنا. Over the next 100 years, over the next 100 years, نشيل التي دي. Over the next 100 years, many people immigrated. To New York. Many people immigrated to New York. Many of them came from European countries. Many of them came from European countries. When the Revolutionary War, the Revolutionary War, the Revolutionary War between the American
بص بقول ايه، the American مش the American، the American between the American colonists and the British began. The city was taken by the British soldiers. Soldiers. It stayed under their command until the 1780s. الشوية دول معناهم ايه؟ بيقول لك في خلال الميت سنة اللي بعد كده ناس كتير هاجروا، يعني immigrated، هاجروا لنيويورك. Many of them، ناس كتير منهم جايين من دول أوروبية، European countries. When the Revolutionary War، لما الحرب الثورية بين أمريكا وبريطانيا بدأت، المدينة استولوا عليها الجنود البريطانيين اللي هم البريتش سولجرز، وفضلت تحت حكم البريطانيين لحد سنة 1780 وبعدها بعشر سنين. بص لما يقول لك بس بعد السنة كده يبقى يدي لك بعدها عشر سنين كمان، يعني لو قال لي 1990s يبقى من سنة 1990 لحد كمان عشر سنين بعدها، تمام؟ من سنة 1780 وأس يبقى لحد كده بعشر سنين. Yes, good job. At last، في النهاية، the war ended، في النهاية الحرب خلصت. Americans had won the war، الأمريكان فازوا بالحرب. And New York City was considered a part of the United States of America، وبقت نيويورك جزء من الولايات المتحدة الأمريكية، بدل ما كانت جزء من بريطانيا اتحولت بقت جزء من أمريكا. In fact، في الحقيقة بقت العاصمة لأمريكا لمدة خمس سنين. حد عارف عاصمة أمريكا دلوقتي إيه؟ واشنطن. برافو، واشنطن. عاصمة أمريكا دلوقتي إيه؟ واشنطن. لكن زمان كانت نيويورك. زمان كانت نيويورك. قعدت كام سنة؟ 5 years، خمس سنين كانت نيويورك عاصمة أمريكا لمدة خمس سنين. حلو. It was where George Washington، من أشهر رؤساء أمريكا كان اللي اسمه ده جورج واشنطن. هناك في مدينة نيويورك أطلقوا عليه لقب الرئيس، President. President يعني رئيس. يبقى الجزء ده هو الأخير أهو. At last the war ended. Americans had won the war and New York City was considered a part of the United States of America. In fact, it was the capital of the country for 5 years. It was where George Washington was named president. أقرأ لك كل اللي مطلوب منك على بعضه. Over the next 100 years, many people immigrated to New York. Many of them came from European countries. When the Revolutionary War between the American colonists and the British began, the city was taken by the British soldiers. It stayed under their command until the 1780s. At last, the war ended. Americans had won the war, and New York City was considered a part of the United States of America. In fact, it was the capital of the country for 5 years. It was where George Washington was named president. دي اللي مطلوبة منك يا سعادة الباشا، بعتها لك على الجروب، اسمعها وكررها كم مرة، وأنا مش مديك صفحة بحلقة، ده دول فقرتين بسيط، اقراهم كم مرة وبعتهم. Thank you and good luck.